توں اڄ کل حد کولوں زیادہ ودھدا ویندیں۔ ڄل تیکوں پیر کولوں گھن ڄلاں۔ ٻہہ اتھاں۔ اوئے کیا تھی ڳئے ٻچہ، کیا تھی ڳئے؟ پیر صاحب، اے چھوٹا بھرا ہے میݙا، اے اڄ کل چوریاں بڑے کریندا پئے، کوئی دم تاں رکھ ݙیو۔ ایجھا دم رکھاں جے ولا چوریاں دا ناں چا ونڄے۔ مہربانی کرو۔ وݙے وݙے چور میں سدھے کر ݙتے۔ کیا بات ہے سائیں۔ ہݨ چوریاں دا ناں ہی نہ چیسی، ونڄو۔ مہربانی پیر سائیں، اے تہاݙا موقع۔ چل ڄل گھر۔ کیا ہے؟ فون ہے۔ کیندا؟ پیر دا۔ پیر تیکوں کیوں فون کریسی؟ پیر دا موبائل ہے، چوری چا آیاں۔ ہاں میری جند۔ جی میں بس پہنچدا پیاں، نکلدا پیاں بس۔ بس اے گاݙی اچ ٻہندا پیاں۔ 15-20 منٹ تیݙے کول ہوساں، ہک ڳالھ ہی ہے۔ ہک منٹ۔ میݙی کار اچ چوری تھی ڳئی ہے۔ سٹیئرنگ، بریک، گیئر، ڈیش بورڈ تک چوری چا ڳئن۔ بھائی جان، تہاݙی چوری شوری کونی تھئی، تساں پچھلی سیٹ تے ٻیٹھے وے، اڳاں مرو تے ڳلو۔ مولوی صاحب، کیا چائی ویندے ہو؟ بھائی جان، دوستاں دی دعوت ہے، کھاݨا چائی ویندے۔ کیا پکوائے وے؟ اے یار، ہرنی پکائی پیاں، انہاں کوں ݙسا کونی، سرپرائز ݙیوݨے۔ چلو صحیح ہے، ساکوں تاں سݙا ہی نہیں وے۔ او آ ڳئے کھاݨا۔ بھائی جان، پچھو تاں سہی کے شے؟ تساں آپ ݙساؤ چا کے شے؟ تساں ٻجھو چا۔ یار کوئی اندازہ تاں ݙے۔ اندازہ یار ایویں ہے، جیڑھا نا میں بیوی کوں سݙیناں پیار نال، اوہا شے پکی پئی۔ اوئے نہ کھاؤ، اوئے مرو، کھوتی پکی پئی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بزرگو، آپ کے ساتھ بیٹھ سکتا ہوں؟ بیٹھو بیٹا۔ آپ کے ساتھ بیٹھنے سے مجھے کچھ سیکھنے کو ملے گا۔ بزرگو، یہ بتائیں، میں اپنی شخصیت میں جو عیب ہیں، ان کا کیسے پتہ کر سکتا ہوں؟ بیٹا، یہ تو بہت آسان طریقہ ہے۔ وہ کیسے؟ آپ اپنی بیوی کا ایک عیب نکالو نا، وہ آپ کے 100 عیب نکال دے گی۔ اوئے، اوئے، ساݙا سوہݨا چنڳا چاچا، بالکل۔ اے جیہے چاچے اللہ کہیں دے نہ مارے۔ اوئے، حافظ صاحب، آ چاچا ٹر ڳئے۔ ٹر ڳئے۔ کیا تھئس؟ اوئے یار، اے پٹرول پمپ تے ڳئے، پٹرول پواوݨ۔ پٹرول the rate سُݨیس، ہاں the attack تھئس۔ ادھا تاں اتھائیں مر ڳیا۔ گھر آئے، گھر آئے، رن کوں آکھیس چاہ پکا ݙے۔ اوں آکھے کھنڈ مہانگی، باقی اتھائیں مویا ڳیا، یکا مر ڳئے۔ رووو نہ، رووو نہ، مغفرت واسطے دعا کرو چا۔ مشکل ہے سائیں۔ مشکل ہے چاچا، مشکل ہے۔ دعا واسطے ہتھ کھڑے کرو چا، مغفرت۔ مغفرت مشکل ہے سائیں۔ کیا مطلب ہے یار تہاݙا؟ میں مغفرت واسطے آہداں، تساں آہدے مشکل ہے۔ او سائیں، چاچا ساݙا، ساکوں پتے۔